اے تامر کہ ما جوڑ کتہ، اے یک گیدی کسہ یے، اے گوں کسی زندگی گونا ہمگرنچی نہ کنت۔ امید کناں کہ چاروک مئے تامرا بس یک مزاکی فلمی وڑا چارنت و انجوائے کننت۔ سلامت باتے۔ گوشتا من گولا، باگ بلبلا۔ گوشتا من گولا، باگ بلبلا۔ تری جنگلا، تری جنگلا۔ بجا، بجا قربان، بجا تی باگ بلبلا۔ تری جنگلا۔ چم کنجلا۔ باشه، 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 بله، قربان، تری جنگلا۔ پشت، پشت، پشت۔ ہاں۔ چیه؟ بڑے برکت جان، ہما ہپ سوار تو ہران سوار بوتگے، ہر تو کشت، نو ہیرا بولوش نزدیکیں۔ اوڑے طارق جان، بولو ساعتی راہیں، منی پاد و لنگ من اتکو نکنوں۔ برکت جان، اگہ تو دم برتا، اوڑے میں ہران دم برتا، بزگے میں ولاکش سرین پروش مکن۔ اوڑے ہچ مرگ نبیشیا، برے من و لنگاں۔ برکت جان، ایرا منی اعصاب آرام کن، ایرا، ایرا۔ اوڑے کلام ات ڈیلا بگی برے۔ تو اے سرپد نبے نیک باسا، جای مارا نیما شپی روچ بکنے، ہمشی سرینا پروشے مارا بزگ کنے۔ اوڑے تو چونی ہبر کنے، دنیا باران لڈے شی سرینا نہ پرشی، منا پرشی؟ پرشگا برکت تو شی کار و کتا۔ چند رندوں گوشتہ برکت پول ہمدا سانگ کیے کن، مارا لوگے بی، ما شپی روچ کنے، بلے تو اے سرپد نبے۔ اوڑے تو چونی ہبر کنے؟ تو منی وسرکا ندانے؟ ما اگہ ادا سانگے بکناں، اے چکے کار چے گونی، جتے منا منی روتان درکن۔ ہبرانی چا، تئی وسرکا بلے کئے حال داتی روتان کشی؟ چی گوشے؟ حال اوشتی، اول تئی جند رو پلیڑی کن۔ اوڑے اگہ ترا سانگے کنگی گے، وا بکن سانگے، منا چیا گوشے؟ ہبرانی چو، منا اوشی تو سانگ کن۔ زرا منی سانگ بندن حالا تو صحیح نہ؟ تئیگان کارچ گون، منیگان زبان کارچ، منا چون چونڈ کنن۔ اوڑا انچو پوتاری مکن، ما تو دوئیں جنی نہ، یلا کشی۔ تو ہاں چی گوشے؟ ہاں، ما ہاں چی گوشاں، بس سوار مبو، بیا۔ کلامت ڈیلا بگی۔ شکور جان، گراکو آمادہ کن، باندا آیاں نا؟ شر، باندا بیائے۔ یا اللہ، بے دگری چیز نگرے نہ دے، شر قربانو۔ واش گڑا۔ واش قربانو۔ کاکا جان، دیگه وڑے مردم، مردم شما مثلا جنن سبارگی۔ اوڑے دا وا ہر یکی وتر بیزار ہیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مولا چون ہے؟ دے قربانو۔ شکر ہے، شکر ہے۔ اللہ جان۔ مولا جان، قربان دا ہوٹل موٹل نے، وہ شپی روچ کنے مسافرے۔ اے نہ، ادا ہوٹل کجیں؟ ہوٹل دا یکی حاجی دادشاہ گا، بارڈر بندی، ہوٹل بندی۔ ادا ساکیا۔ اوڑے ما ساکیا چون کنے؟ ما معتاد نہیں۔ ہوٹلی پٹ ما نانی ور قربانا۔ نہ، من نگوشوں شما نشئی۔ ادا ہوٹل نی۔ ادا چار پٹان اتاں، دو براوگی ہا، تندور والا ہا، نانی زیرے، جوسی برے برے۔ برکا جان قربان، ادا منی تی ڈال نہ گردن۔ ہیچ من تی گپا سرپد نہ بیگے۔ شمر بازار جوس کیک زورے۔ شہر قربان، ترا بیٹک میٹک نیست کہ ما برندے شپی بگوازینے؟ نہ قربان، ما وا مسافری ادا منا بیٹک نی۔ دیگه کارو نیست؟ نہ واشیں قربان۔ برو قربان، اللہ ترا مدد۔ برو، برو کوڑی، برو۔ جانا کش۔ ما گوئی کہ ما مر بہت کرا جا دا، بلے شیا حسن ہچ گوش یوڑا نہ۔ ہمے دی مردمی واسطہ گوشی ما مسافری ہیں دیگه نہ۔ زان۔ برکت جان، ای ہمے مرد نی پیدا کہ ما چکری من تو نادا۔ بلے قربان، ہمشی جند ہیں۔ اے ہمشی گرے دار مر بلکہ شپوت کرا جا ہیں دا۔ برے توار کن۔ بوس برے۔ سلام علیکم۔ قربان تو ڈاڈ شات جوڑے۔ شکر وش سلامتیں۔ اللہ ترا وش بکن قربان۔ سنگت جان قربان حالان دے مرچاں ناما نزورے۔ اے نہ بس ہما یکیں چکر شمے کرا نازو منا نقص بیتا۔ نا کاربار من یلو دا۔ نا قربان، میں شہرے نہ آیا۔ اسپیشل VIP نہ آیا۔ شکور زورتے، مولا پدا زورگے میں نہ آیا۔ واسرا میں نہ خراب نہ قربان۔ ما کار جند نائے یلو داتا، منا ببخشے، من نائے کار نہ کناں۔ کولی کو تو نائے کار و ویل کتا، بلے مارا ہمی چوگو ما تو شپا کو روچ بکنے، مارا شپا گرتا۔ شرے شما ہمائن کرا کہ نابا کنے، شما ہمائن لوگا جل لے۔ ما قربانا نا شکور کرا با کنے۔ شکور وا کوٹی سرا واپتا قربانا۔ مارا کجا جای دا؟ سنگت تو مارا ہمے چیزا بگا۔ ادا ہوٹلے نے مردم تو شپا روچ بکن۔ انا کولی کا ادا ہوٹل کجے؟ شما ہوں یکے مردم بیزار کتا، مائی 30 روچ، سیئیں روچا شما ہمدا ہے۔ مردم یا رندے کہ مہمان بی، شما ہر رو کہ ہمدا ہے۔ گڑا ما چون بکنیں؟ ما کارباری مردمیں، دا نا کاریں بوائے کنیں۔ صاحب داریں مرد لوگے ونی۔ شر ما شمارا دگہ سوجے دیں۔ چو شمارا کس جاگہ نہ دا۔ شما اچیں چیزے مردمے کرا امانت کنے، ادے مردم امانت دارن۔ شمارا بلکہ ہمدا ٹکانے برسی ہوں۔ او ہاں، ادا امانت مردم دارن؟ او واجہ، ادے مردم امانت دارن۔ او بچہ چو بوش۔ تو مارا وشکے سوجے قربانوں دا۔ شر تو برو ترا جاست قربانوں۔ شر وش۔ شر قربانوں وش۔ وش۔ ارے ہرا دم برتا وا۔ ہرا دم نہ برتا میں دا نفس دارا۔ برکت۔ ہاں۔ گوشت۔ برکت، اے بازار ما ہر روچ گوزین رویں۔ چوش کنے، اے گرانڈے مردکے امانت کنے۔ مئے راسر یہ چی گوشے تو؟ شر ہرچی تو گوشے قربانا۔ گڑا برے رے مردکے جست کن، برے امانت داری نداری۔ برے جست کنی قربان۔ بیا۔ بیا۔ برکت۔ ہاں۔ اے مردکے مارا وشیں سوجے۔ وشیں سوجے قربان۔ امانت کنے ہم۔ امانت کنے ہر روچ شپ ہم روچ کنے۔ بلے شر۔ بلے شومے پسے مدام واری۔ واری ہاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ جوڑ ئے ڈاڈے؟ شکر الحمدللہ، شما وشے؟ شکر الحمدللہ ڈاڈے۔ واجہ شما چونیں نے؟ چکو پیداگے؟ واجہ ما حیرین ایں، ما مسافر ایں، ما راگوز ایں۔ ما دم برتا۔ او، شما مسافر ایں، ہاں؟ شر بیا گرانڈا ہرا بند ایں، تگرد پچیں دمے سار کنے بروے شترے۔ شر قربان ندرم۔ بیا بند کلی گو خدا۔ بیا۔ واجہ، ہاں۔ شما ہر نزورکینی۔ نہ کولی گا، ہر برابر ایں میں۔ آؤ۔ آؤ، ڈاڈی۔ شر بیا، بیا، بیا بنندے۔ قربان، نندے دمے کنے رہیں پدا۔ بیا واجہ بنندے، بیا۔ ہاں واجہ، ہاں۔ بیا۔ نندے۔ واجہ شما حال کنے؟ شما کجا پیداگ ئے، کجا روگا ئے؟ حال وش واجہ، آپ سرد ایں؟ آپ سک سرد ایں۔ شما کجا کو بیتگے بارے؟ بلے تو کمو کنز۔ بنے تو دوم۔ واجہ ما بیپاری ایں۔ ما چہ ایران نا کار ادا بوائے کنے، ادا گڑاکو برے ایران بوائے کنے قربانا۔ بیا آپا وارا جا۔ بیاری۔ ہاں، ہاں، شما بیپاری ئے۔ شما آنگو نا کار ادا گڑاکو برے۔ کمباتا شما ایران زالبول درو بیمار کتگوں گڑاکو ہاں۔ شما شر نہ کنے۔ واجہ، شما پاکستانی ہڈ مکنے، ما ایرانی نہ بریں، شما ہڈ کنے ما بریں۔ اڑے ما شمارا ادا نائے کاریں دیں، نایاں بورے طاقت دا شمارا۔ ما را شما دے گڑاکو، ما ودا برے مردم مریض با۔ تو زانے گڑاکو مردم بیمار کن، تو پرچی گڑاکو برے؟ پاکستان دگہ چیز مچے، دگہ چیز برے شترے۔ اڑے دگہ ہر چیز برے شومے نہ زوراں، ہمیں گڑاکو برے پر چا مارا، ہمیں گڑاکو شتر زوراں۔ اڑے گڑاکو برتے ببرتے، رندا بیمار بہ گلا مکنے، گڑا کراچی بے شناس کاٹا نہ لگایا، شما مریضاں برے اودے علاج کنتے۔ اڑے مارا شناس کارڈ گو ہے نا؟ اڑے منا شناس کارڈ نہیں۔ اڑے پریشان مبو، واجہ شناس کارڈ ہڈ کتر دو۔ شر۔ او، نادرا دفتر واجہ پتے گے شور شناس کارڈ بنائی نہیں تو۔ شر آ گپا بلے، شما ایران پیداک ئے روگا ئے؟ واجہ، ما چہ ایران پیداک ایں، ما وت بار با کتا، ما دلمانگیں باندا برے بازار بار بجنیں، مارا پس یے گوں، ما پسا پریشان ایں وتی۔ ہمانے کیا؟ شما پسیگی پریشان ئے؟ پسا بند دے دا۔ ہر ٹیم شما دل گوشی بیا وتی پسا ببرے۔ ایشیں برکت جان، ہمانت دار ہا کئے گوشینی؟ اوڑے تائے تائے ہستیں۔ گڑا ہاو نا۔ ہاں۔ واجہ۔ ہاں۔ روچ اتکا نی روچ زرد برکتے۔ شپا شام ہمدا بے۔ باندا صبح سرا برو۔ شر واجہ۔ ہر چی شر تو گوشے۔ شر واجہ، ما رو شما شام تیاری ات۔ شر۔ شر طارق جان، مارا جای رسے، شپا روچ کنے صبح رئیں قربانو۔ شر قربانو، ہر ٹیم مارا شپ گیری کوئی میں واجہ کہ رو میں ہمون تے ہم دے۔ شر مردمی قربان۔ تیچ کش کمو۔ ہاں، دراج کش کن۔ بیا برکت جان، نمازی وانی، 14 نفلی وانی۔ ہاں، بچہ برکت تارے، شر شما کجا روگا ئے بوشتے؟ برکت جان، ما وش قربانو، بیا عنایت میں منتظریں۔ مولا جان، من ٹکٹ کتا، من بس روگے قربانو۔ بوشت شما ہچو جلدی روگا کہ بس روتیں، بس نہ روتیں۔ اڑے مولا تو وار قربان بیا۔ چی گوشی مولا وے؟ ما چی زانے، ترا چی کار ہے مولا میں قربانو؟ شمارا و شاباش انت۔ سامانا کارے روئے شکورا دے، نی شما سلام علیکیا کپتگے ہاں، منا گندے تچے۔ مولا جان، ما وتی وامدار نہ ایں۔ ما چیا بہ تچے قربانو؟ شریں آ چکری شما منا گو بارے گڑاکو ایر کنے۔ من گڑاکو ایر کتا، شر شمے جند چیا گاریں؟ مولا، ما ہموئے نیاتکگیں۔ مرد شلوکے قرباناں، راہ ما شر نہ۔ راست گوشی۔ جاور نیایگیں شمارا۔ دو چکرا شکور گورا ہتکگے، شما نیاتکگے بزاں ہاں مرز بندیں۔ ہے شمے دروگاں۔ برکت جان قربان دروگیں ٹونگ بوتاں۔ مولا، ما شکور وامدار بوتگیں، ما دو چکرا یاتکگیں، شکور کرا باریں جتا۔ ما نا ہمودا داتگا قربان، ما وامدار بیتگیں۔ دیم چکرا انشاءاللہ پتو کوئیں۔ مولا جان قربان دگہ کارے نے، مارا عنایت میں منتظریں۔ گڑا شما پکا کراچی ءَ روگا ئے؟ نہ، ما کراچی ءَ چی کنیں؟ کمو سامان لوٹائیں، ترا چست کنیں، عنایت جان کرا۔ اے ٹرانسپورٹ ہے قربان۔ ہاں، شر، برو، برو، برو۔ شر قربان۔ قربانو۔ بلے حتما دیم چکرا بیائے، منا بیحال مدے۔ شر قربان، گڑا کو شر کن۔ اچھے شر، زار زار دینا والا۔ شر قربان۔ برو، برو، برو۔ باش، باش۔ یا برکت۔ گڑا ما دو نفل وانے قربان، یہ دگہ وڑے نے من دپا کپ۔ یہ ہچے گران پروشے مردمی واللہ میں دیما کہ ما گڑا نماز کنے۔ شر قربان، دیم چکرا تو ہمشی کرا کائے نائی دے۔ نہ سوچ چیش کرا کہ یہ جلا دی مردمی۔ برے رو دیما نماز وان۔ برے دیما مسیت موچ۔ گرانڈا منا کوش۔ چران دیاں کپ، بہتریں گرانڈا سیری نام نزائیں گران۔ کدی کون گرانڈا برانتے؟ انگا آئے نام نزان ہفتہ کو پورو ہے۔ او دھام بو ساک اڑے۔ اڑے میرے دامے بورتا، پورا دامی جتا۔ اڑے سلام علیک، جوڑے واجہ ڈاڈے، شر ڈاڈے۔ سلام علیک، جاسم جان جوڑے۔ شات کن۔ وعلیکم السلام۔ اڑے طارق جان، ہرا وہ بعد قربان۔ دئی منا تنابا۔ بیا، وہ بعد دی، بیا تا پتہ نہیں تگڑ سر قربان۔ سلام علیکم۔ وعلیکم السلام واجہ جوڑے۔ سلام واجہ جوڑے۔ واجہ ڈاڈے۔ ڈاڈے برابر۔ وشے۔ واجہ میں گرانڈو چونے ما چارگی یاتگیں۔ گرانڈو ہے واجہ بستا۔ ہم ماشاءاللہ پزور پزور برکت ہاں جان۔ واجہ، تو واسطہ دل دور داتا ہوتی۔ اڑے ما کدی دل دور داتا۔ او ہمیں گرانڈو بستا۔ واجہ ساٹگانے ما۔ دست دار مکن، دست دار مکن۔ امانتی۔ واجہ، دگہ واش ہیر قربانو۔ جوڑ بیتگا واش۔ واجہ تو مریض تی آواز سست ایں۔ نہ واجہ، ما کمو ژند پنداں۔ چم باز کاچ تم دلوت بازاں۔ واجہ، مالداری ہمے چیزیں۔ کا بچن بیا بدے۔ واجہ من دگہ دلوت دو نگندوں۔ یکی گرانڈ مئے بستہ ہو۔ واجہ تئی یکیں گرانڈ 10 برابریں۔ شی کا آپا منا کچ۔ تو کدی گرانڈا برے؟ ہاو، برنی، برنی قربان، زوت بریں۔ واجہ گڑا اے چکرا بری گوں گرانڈا ہے نا؟ نہ واجہ کولی گوں۔ اے چکرا ہر بارو سک بازیں۔ انشاءاللہ دیم چکری بروں۔ ہاو، طارق راست گوشی۔ ہر سک باریں قربانا۔ دیم چکرے برنی گوں۔ شر واجہ، ہرچی شما دل بگوشی، شما گرانڈ منی امانتے آئیں بستا۔ من کلا شپا شما من کرا جالتگے۔ ہاں واجہ، ما ہم دیما کور رویں۔ شر شما شام تیاری ہم کنا۔ برو قربان۔ ہر کجا تو یہ شام یار بکا تو دراج کش۔ باندا مارا باز گڑاکو برگی گے۔ چی چو کلا یا تمگی۔ قربان۔ اخ، کلا آگو کا بو کا۔ اڑے کارام تیگه گاتر ہے نا۔ ہمے کہ شر ایں، ہمے سرا سر دو ٹال برا دور دے۔ کس نہیں بارے دا۔ ہر کہیرے بنا رویں۔ ای گوشی کہیر مننگے، آ گوشی کہیر مننگے۔ ادا زانا اللہ پاک ءَ درچک نی، ادا غریب مردم داری ہم برت مکن۔ مئے پیرکا کہیرے ہوں نامانی، ڈگارے ہوں نامانی، مئے دارے ٹالے برتگا۔ شیو سرپ جاگہ پنی، تو سرکپا ما۔ ذلیل کتا منا ای دوئینانی پسا۔ اتی پسا ہوں نہ براں۔ کہیر پہ کہیر ما، ٹال پہ ٹال، ٹال گڈا۔ اے جاسم نے، بلے جند انت۔ آ جاسم بینگی دیتا۔ ٹھیک ہے۔ مصدق، اے نہ مصدق۔ ما ٹال برگاں۔ ادا بینا کجے؟ بینگ و مچیں جنگل پریں اشکیں بینگا، بلے تو ٹالاں چی کنے ٹال برگا ئے؟ مصدق چونے ہبر کنے؟ انگی نشئی بینگ کلا؟ بینگا نبست، بینگا گراں برا بائی کنے سوال کننتی۔ تو برے حال کا تو کجا گو بیتگے؟ سلام علیکم۔ وعلیکم سلام، ما سورو نیمگا بیتگاں۔ او اے گپا تو راست گوشے، نشی ہچ نیلاں۔ بلے تو ٹالا چی کنے؟ رمگے ترانے، پسے ترانے تو ٹال برگا ئے۔ مصدی جستا مکن۔ تو زانے دلوتے منانے، پسے منانے، دو مصیبت آرتا یا گرانی من سرا مصیبت کتا۔ چتو ما و سرپد نبیتاں، دو نفرا گرانی تئی سرا مصیبت کتا؟ اڑے ہمی دوئیں نفر نیاں، چہ ایرانا نائے کارا پاکستان گڑاکو بنا ایرانا۔ ایشاں پسے آرتا منی امانت کتا۔ ما ہمی پسو واسطہ ٹال چنگا آیاں۔ او، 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 اشاں ما زاناں۔ او، اشاں بزاں پسے آرت و تئی کرا امانت کو۔ اے گڑا نہ برنتے؟ انو کجا برنتے؟ ہر ہفتہ کایاں گرانڈ والا گراں پشتا مان دے رواں۔ سپتے سپتے چوپاں۔ ما شو گرانڈا وتیگا پرے گوشی میں ہر لوڑا۔ جاسم جان منا بے بخش۔ پرچی ترا بے بخش تو چی غلطی کتا؟ اے درو منی کاراں۔ اے دوئیں مردم من ڈکا کپتاں۔ اشاں جست کو کہ مہمان جاگہ، مسافری جاگہ چشیں نے؟ مگو ادا چشیں نے، ادا مردم امانت داراں۔ اگاں چیزے امانت بکنے، ادا امانت کناں، گڑا اے ہمشہ تئی باتا کپتگاں۔ پکیا، عجب تی عقلا مصدی۔ تو زانا بازارا دگہ مردم نہیں؟ یہ آرتا منی سرا دور داتا تو؟ ما و اشانی دیما تئی نام نہ گپتا، ما اشتا اد بازار، اد مردم امانت دارا، ما نہ اشتا جاسم امانت داری برو اش کرا۔ پکو چوشی الا ہنر کہ اشکنا کس نہ کن۔ ای گندا ہر ہفتہ کاں وتی گرانڈ حال گرگا۔ ای گرانڈ حال گرگا گڑا نیا۔ ای قائم سپت چوپک کاینتے گڑا۔ او جاسم جان، اشاں بزاں ترا سک دل سیاہ کتا۔ اے گڑا راہی ءَ روگ لوٹاں ترا۔ مصدی نی کایاں، نی من چن وڑا زاناں۔ پیسرا من نزانتا، بلی کانتے شم راہی ءَ روان گوں۔ اے بلاہیں کہیرا ساہ مکپ تئی جند کشی۔ برے منی کرا چار لوٹو کا ترا دیانے۔ تو ایو شریں گپے مصدی۔ سوار بی۔ مارک ترا بان بانی چیر تو مارا کشتی ار کو مارا وابا نیلے۔ ترا مرچی مرکی میتن دپا دیں ہفتہ پورو بلی دوئیں واجہ کایاں۔ گرانڈا وتی کہ نبرانگو بلی کایاں تے۔ دو ماہ بی واجہ منا وتی لاپ کتا۔ روان تکا کہ گرانڈ چونے، روان تکا کہ گرانڈ چونے۔ واجہ اے چیزا معلوم ہے کہ پاکستان توکا چیچو مہنگائی ہیں۔ اوڑے ناکس، یہ را دام برتا۔ اوڑے بیرے دمی نہ برتا وے۔ ہاں، وتی باری کا دام نہ برتا قربانا۔ ہمیشہ واجہ پیدا نہ بیا۔ بیا۔ سلام علیک۔ واجہ جیڑے جاڑے۔ جاسم جان۔ وعلیکم سلام۔ واجہ شما جوڑ ہے، ڈاڈے، وشے، شما سفر پہ ایری گوستا۔ بیا برندے، بیا، بیا۔ اوڑے نی یہ را پر باندی ودا۔ من نہ باندو، وتی با مدام برتا۔ گم بیا ما گو منی باندا پر باندی گات بی۔ بیا گم بوتاں۔ ہرچی کہ متی واجہ دیم، توار توار نہ جن ما جن۔ نہ مارد چیز کہ مارا سرا زورتا۔ سلام علیکم، واجہ جوڑ ڈاڈ قربان، طبیعت وشیں؟ شکر الحمدللہ، ما وشاں، تو وشے؟ شکر الحمدللہ۔ واجہ جوڑ تو؟ شکر۔ واجہ میں گرانڈو چونے؟ گرانڈو تی برابر، اپلو پہ بلندے۔ آو ماشاءاللہ، میں باستا برکا جو تو واسطہ دیر دور داتا۔ آو، آو، باستا۔ میرے کے کمزور ہے۔ نا واجہ، تی گرانڈو کمزور نہ، تو شدیگے تی چم تہاراں۔ راست گوشے واجہ، ما ہما چہ لوگا در آتکیں، ما ہچ نہ وارتا۔ واجہ اش نندے نائے ورے، اش نہ رے واجہ کرا شام سواری ہمو ادا۔ نہ، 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 واجہ شر کتا شما اتکگے۔ شما پاد من چم۔ شما گران کا برم اودا واڑا بندا، دا بار بار چے نے مارا شمارا گپا نہیں۔ شر کولی گو، شر۔ بنندے شما انی کائیں، بنندے۔ ما ترا تکلیف کتا۔ نہ، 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 واجہ تکلیف گپ نہیں، بنندے ما انی کائیں۔ ہاں۔ ہمارا در ہمیں مردان گوشن، وسرا تو دل دور داتا۔ واپس۔ تو مرد آبرو کشتا۔ چو تو برکا؟ تو ہڑے ہر ٹیم کائے ہمیں گرانڈ کو جست ہوئے کنے۔ گڑا چی جستی بکنے؟ گرانڈ کو جستی کنے، تو شپا روچ کنے؟ شر، شر قربان۔ واپس تیچ کش۔ ہاں، تیچ کش۔ ہاں، ٹیم کائے کہ تیچ کش۔ وقتگاں ڈمبرتگی ایراں۔ پدا سوار کی ٹیم ہے۔ واجہ زود سوارے تو آمادہ۔ سوارے تیار بی واجہ تیار کو، اجگیں گوشتی ہے، گرتی شا۔ گری برکت جان۔ بسم اللہ۔ واجہ تو ترا سک تکلیف کنے۔ نہ، نہ، واجہ ما تکلیف نہ ہاں۔ ما مہماندار ہیں۔ مارا شو سوار کا کار۔ شر واجہ، برکت جان بیا اینگو نے، بیا قربانو، بیا۔ بیا۔ مرچی واجہ ترا سک اذیت کتا، درو کباب آورتگ۔ ہاں، کباب سور ترینتگ قربانو۔ بوا پہ داشتہ دست۔ ہاں، بوا۔ برکت جان شو دے، ما وشوشت۔ وشیں ورگی ءَ مرچی قربان تو آورتگا۔ اللہ ترا جزا و خیروں بدیا۔ واجہ، زاناں تئی لوگا مروچی آروسے یا مہمان یاتا؟ نہ واجہ، مئے کرا نہ مہمان آ، نہ آروس آ۔ ما شمیگی تکلیفی کشتا۔ ایشیں واجہ مہماندار ہنگا ہستے، تو شے مہماندار نی؟ ہاں قربان، تو اے ہنگا ہستے۔ واجہ تئی دست درد مکن، ترے اذیت کتا۔ بے وہدے ما رویں بارے بندوبست کنیں، مئے گرانڈ وتی ما آریں، ما رویں دیم چکر انشاءاللہ کائی بری نیگوں۔ واجہ گپے زانے، دیم چکر گرانڈ رندا میائے۔ پہ قربانا، گرانڈو ہنی بستگا۔ برکا جان، گرانڈو تی بستگا، بلے شو۔ بھئی، چونیں گپ جنگے واجہ تو، اے سروں پر نکن، ہنو ہمدا کوشو۔ واجہ، گرانڈو آکا نشو۔ یہ واجہ لاپا شو۔ چی گوشے؟ ہمے گرانڈو تو مارا کشت دا؟ جی ہو۔ قربان شی چوکو؟ نزانو برکت جان، یہ گوشت ما وا، یہ گوشت پر جایاروکیں گوشتیا۔ واجہ گرانڈ ہمشے ما کش ما مرکمیت کو۔ نی پادا یلا ٹگلے دا چی۔ مرچی و من لوت پہ اسپے مبے۔ اوڑا مردم ترا مہمان گو ما ہاں چکا کہ تو کتا۔ نا واجہ، مہمان شما وڑا نکن۔ شما دو ماہ بی من سرا کپتے، شما منا کوش، منا بزگ کتا شما۔ روے کاش ما گرانڈ کو جستا کنے، روے کاش ما گرانڈ کو جستا کنے۔ پادا ادا چی کشتے۔ برکا جا پادا شاید تو نرا پی جندے کشی کما۔ پادا، بسم اللہ کا۔ پادا ٹگلے دا چی بروش پشت سیاہ گواتی با۔ تو میں گونا شہر نہ۔ دو ماہ بی منا عذاب کتا روانت کن گرانڈو چونے۔ بیا، بیا برکت جان، جندے کشی کما۔ چو کو؟ من نزانو دگہ وڑے مردمی ءَ۔ واللہ ما پسی کشت ماری دو۔ اوڑا تو رے جندے چون کنے قربانو؟ اوڑے برکت جان ہچ پریشان مبو۔ گرانڈو میں کرا موچے۔ دیم چکر کرے یکی کرے ہا بازار ہمانت کنے پدا روے کوئی ورے۔ شہر گوشے قربانو تو حقل تو کار کن۔ شہر برو ہرا بیر چو ماجی مکن۔ ہاں۔ زوت بیا۔